پهرين محرم تي مان کي ڌاڙيلن ڦريو. ڌاڙيل هاڻي مون کي فونيون ٿا ڪن ته اجايو توکي ڦريو، ڪهڙي خبر ته نڀاڳا تون ڪو ڦاٽل دهلو آن. اهڙو خوار ڪيوسين. ايس پي شڪارپور مون ڏي پيسا موڪليا، موبائلون چي ملا منهنجي جان جل دٻا. واڙي وا ڀائو راشد، مان کي ڌاڙيلن ڦر ڪئي نه، ويهن منٽن ۾ ڀائو راشد جاء واردات تي پهتو. ڏاڍا نه ٿا چئو زور سان. تو وارا ليڊر ته جنازي تي به ڪونه ايندا آهن. الا مڙس جي ڪونه ايندي. ڌاڙيلن ڦري بس ڪيو، ٽن منٽن ۾ پوليس پهتي. ٽن منٽن ۾ صوبيدار پيو چئي ڪپڙا ڪهڙي رنگ جا، منهنجا پيا ٽائر بسٽ ٿين. پوليس سڌري نه ملڪ سڌري. ۽ لاڪ ڊائون ۾ ته پوليس ايڏو ڪمايو آ جو ايڏو مون جلسن مان به نه ڪمايو. جيڪو ڪمايو هوم سو به ڌاڙيل ڦريا. لاڪ ڊائون ۾ رڳو دڪان کول نه سرڙاٽ ٿئي شٽر جو، پوليس وارا ڀڳا بيٺا. اڳيان بند ڪيو پويان ڀلي هلايو. زبردست! ڪريو نه، ڪريو نه، ڪريو. ڇا ڪندي ڪريو نه؟ ڪريو نه اسان ملن ڀڄائي ڇڏي ٻن جاين تي ويٺي آ. هڪ اسڪولن ۾ ويٺي آ. ماستر چوندا قيامت تائين ڪريو نه هجي. اڄ کلي آ ڀيڻ. ڪلهه کلي آ. آ ڪجهه کلي آ ايس او پيز جي تحت. صدقي وڃان تنهنجي ناسن تان. ٻيو شادي هالن ۾ لڪي ويٺي آ. ڪرونا آمريڪا جي نيتا نهين جا ڇورا پڙهن نه پرڻجن. جڏهن ڌاڙي کان پوء وري منهنجي نظر به گهٽجي وئي. الله ڪيستائين خلق بيٺي آ. ڌاڙيلن مون کي ڦريو نه، هتي لوندڙيء تي ڪليشن رکي مون کي پيا چون ڇا ته خلق آئي آ. مون چيو نڀاڳا تان ڇهه ڄڻا بيٺا آهيو خلق ڪٿي آ.